مرحبا وأهلا وسهلا فيكم بدرس جديد من أهم الجمل الفرنسية على قناة سلينجو. بدرسنا اليوم رح ناخد أهم الجمل اللي بنستخدمهم بالمركز الصحي أو سونتر دو سانتي، سواء كان لابوغاتوار مختبر أو كان مشفى أو كان عيادة طبية. هنبتدي بالجمل والكلمات المهمة مع بعض. فرح نبتدي مع أهم الكلمات والجمل اللي ممكن نستخدمها بالمركز الصحي. بداية au centre de santé. au centre de santé في المركز الصحي. la rougeole اللي هي الحصبة. la coqueluche سعال ديكي. la jaunisse مرض اليرقان. l'allergie اللي هي الحساسية. l'eczéma اللي هي الأكزيما. la varicelle الجدري المائي. la robiole الحصبة الألمانية. les oreillons نكاف. le tétanos الكزاز. هلا هنبتدي بجمل ممكن نستخدمها بالسنتر دو سانتي. مثلا mon enfant a eu la rougeole. أصيب طفلي بالحصبة. puis-je faire vacciner mon bébé هل يمكنني تطعيم أو تلقيح طفلي؟ vacciner اللي هي أخذ اللقاح، تطعيم أو تلقيح. la circoncision اللي هو الختان. puis-je circoncire mon fils هل يمكنني أن أختن ولدي؟ est-ce que ça fait mal هل هو مؤلم أو هل هذا يؤلم؟ j'ai un rendez-vous pour faire des prises de sang. لدي موعد لإجراء اختبارات الدم. j'ai un rendez-vous pour faire l'analyse de sang. لدي موعد لفحص الدم. فينا نقوله هو إما prise de sang أو analyse de sang. puis-je avoir un test de grossesse هل يمكنني إجراء فحص الحمل؟ je vais remettre un test de grossesse à l'infirmière. سأقدم اختبار الحمل للممرضة. je vais prendre un échantillon d'urine pour analyse. سأخذ عينة من البول للتحليل اللي هو تحليل البول. combien de temps dois-je attendre كم من الوقت علي الانتظار. j'ai un rendez-vous avec l'infirmière. لدي موعد مع الممرضة. الانفيرمير هي الممرضة. puis-je voir l'infirmière هل يمكنني أن أقابل الممرضة أو أن أرى الممرضة. j'ai un rendez-vous avec mon médecin traitant. لدي موعد مع طبيبي المعالج. الميدسان تريتان هو الطبيب الخاص أو الطبيب المعالج اللي بيكون طبيب عام وقت يصيبني أي شي بروح لعنده وهو على أساسه بيحولني للطبيب المختص، سواء طبيب عظمية، طبيب هضمية، أو مثلا طبيب أعصاب.
فحسب الحالة هو اللي بيحددها. فالميدسان تريتان فينا نقول هو الطبيب المعالج أو الطبيب الخاص، وبيكون هو طبيب عام. Combien ça coûte de voir un médecin? Combien ça coûte de voir un médecin? كم هي تكلفة معاينة الطبيب؟ Combien dois-je payer? Combien dois-je payer? كم علي أن أدفع؟ Puis-je prendre un rendez-vous avec vous? Puis-je prendre un rendez-vous avec vous؟ هل يمكنني تحديد أو أن آخذ موعد معك أو معكم؟ J'ai froid et je tousse pendant 5 jours. J'ai froid et je tousse pendant 5 jours. أنا مصاب بالرشح وأسعل منذ 5 أيام. J'ai froid et je tousse. Si votre santé ne s'améliore pas, contactez votre médecin traitant et prenez un rendez-vous. Si votre santé ne s'améliore pas, contactez votre médecin traitant et prenez un rendez-vous. إذا لم تتحسن صحتك، اتصل بطبيبك وخذ موعد. Vous devez attendre 2 jours de plus. Vous devez attendre 2 jours de plus. عليك أن تنتظر يومين إضافيين أو يومين آخرين. Combien de jours vous avez été malade? Combien de jours vous avez été malade? كم يوم مضى وأنت مريض؟ Puis-je voir mon médecin? Puis-je voir mon médecin؟ هل يمكنني أن أقابل طبيبي؟ J'ai froid, j'ai de la fièvre et mal à la gorge. J'ai froid, j'ai de la fièvre et mal à la gorge. أنا مصاب بالرشح ولدي حرارة وألم في الحنجرة. Voici ma carte vitale. Voici ma carte vitale. هذه هي بطاقتي الصحية. الكارت فيتال هو الكرت يلي فينا نقول الكرت الصحي أو البطاقة الصحية اللي بتروح على أي مركز صحي، طبيب، مشفى، مختبر، لازم نطلعه، هو اللي فيه كل المعلومات الطبية تبعتنا. كارت فيتال. وهيك بيكون خلص درسنا لليوم اللي أخذنا فيه أهم الكلمات والجمل اللي ممكن نستخدمها بالمركز الصحي أو سنتر دو سانتي. بتمنى يكونوا الجمل والكلمات اللي أخذناهم مفيدين ومهمين بالنسبة لإلكم، فبتشكركم على المتابعة. إذا كان عندكم أي سؤال، استفسار أو اقتراح ما تنسوا تحطوا لي إياه بالتعليقات وأنا رح جاوبكم عليه. كل الكلمات اللي أخذناهم اليوم والجمل اللي رح تلاقوهم بجدول خاص فيهم على موقع سيلينجو، رح أحط لكم الرابط بصندوق الوصف مشان تضيفوهن لجداولكم وتدرسوهن. إذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك، سبسكرايب للقناة وتفعلوا زر الجرس، وبشوفكم في فيديوهات قادمة. إلى اللقاء.